روزے افطار تھیوݨ the time تھی چکا ہے، پہلے دعا منگدے ہیں۔ ویور، افطاری دے وچ تقریباً 2 منٹ رہ، روزے آلی تساں افطار کرݨے تاں کر گھنو، ساݙا روزہ افطار تھی ڳیا، غریب روزہ افطار۔ دیکھو دیکھو، چاند نظر آ ڳیا یار، چاند نظر آ ڳیا وے، چاند، ماہ رمضان شروع تھی ڳئے۔ انشاءاللہ ویور، رمضان دی آمد تھی چکی ہے۔ تساں کمنٹ لازمی ݙسݨا ہے کہ کیڑھے کیڑھے بھرا اڄ روزہ رکھے رمضان دا، اڄ پہلا روزہ ہے۔ ٻہوں خوشیاں دے ݙینہہ آ چکے ہن یار، اتنی خوشی ہوندی ہے رمضان دی، ایکسائٹڈ ہوندی ہے، کیونکہ سال دے وچ ہک دفعہ مہینہ آندا ہے تے چند ݙینہاں دے ݙینہہ ہوندن کہ جلدی جلدی گزر ویندن۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے چینل کر گھنو سبسکرائب، ایں خوشی دے نال تے وت مزیدار انٹرٹینمنٹ والا ولاگ کریندے ہیں شروع۔ پر ساݙے گاؤں دا ماحول چیک کرو، چاروں طرف ہرے بھرے کھیت اور خوبصورتی دا اضافہ کرݨ والی ساݙی مسجد پیاری جئی ݙیہدے پئے وے۔ سامݨے سارے ہرے بھرے کھیتاں دے وچ ہے ساݙا گھر، ماشاءاللہ ایویں سمجھ جنت دے وچ ساݙا گھر ہی وے۔ چار چودھاروں ساݙے گھر دے ہرے بھرے کھیت، وی آئی پی، ماشاءاللہ۔ سامݨے ساݙی مسجد ہے۔ پنڈ دے وچ اتنی خوبصورت تے گرینری ہے، کیا ہی تعریف کراں اپݨے پیارے رب دی۔ یار رمضان آئے، خوشیاں دا مہینہ، خوشیاں گھن کے آئے۔ سارے دوستاں نے روزے رکھݨے، جنہاں نہیں رکھے او وی کمنٹ ہی ݙسائے، اور جنہاں پہلا روزہ رکھے او وی کمنٹ ہی ݙسائے۔ دیگر the time تھی چکا ہے، مٹھی مٹھی دھپ وی سورج ݙیندا کھڑے ڄل کے۔ اے مسجد دے وچ نماز ادا کریندے ہیں، اللہ اللہ کریندے ہیں۔ ماشاءاللہ تہاکوں چیز ݙکھائینا، اے چیز ݙیکھائے کتنی پیاری ہے۔ تساں کمنٹ ہی لازمی ݙساوݨا ہے کہ اے چیز کیا چیز ہے۔ ݙیہدے پئے کتنی پیاری چیز ہے۔ ماشاءاللہ ویور، اپݨی مسجد دے وچ پہنچ چکے ہیں۔ ݙیہدے پئے اے ہی وے ساݙی مسجد پیاری، ݙیہدے پئے اے وی ساری لائٹنگ تھئی ہوئے۔ اتھاں کہ اے ݙیندا پیاں اذان، سر تے چا گھندے تو ٹوپی۔ اڄ ہی وے اسلامی ولاگ، ٹھیک ہے نا؟ اڄ ہے اسلامی ولاگ۔ اذان آہدے ہیں سپیکر تے، بسم اللہ الرحمن الرحیم۔ اے وے ماشاءاللہ ساݙی مسجد دا سپیکر، اے ہی وے مشین، ݙسائے کیڑھی کمپنی دی ہے، ٹھیک ہے نا؟ اتھاں بٹن سٹ ݙیندے اور اذان آہدے ہیں۔ اعوذ باللہ من الشیطان۔ الحمدللہ ویور، نماز ادا کر گھدی ہے، دل نوں یار سکون آ ڳیا، اچھا کم کر کے نا۔ الحمدللہ ویور، اڄ ہے پہلی افطاری ماہ رمضان دے پہلے روزے دی، تے دیہات دے وچ سارے لوگ کیویں کریندے، اے ہی وے سارے لوگاں دی۔ میں اچھی وی افطاری بݨا سکنا تے پر میں تہاکوں ݙکھاوݨی ہے دیہاتی لوگاں واسطے، دیہاتیاں لوگاں دی اے جی افطاری ہوندی وے۔ بسم اللہ، پھر پہلا پہلا ݙکرے تلے ٹائپ he. Camera مین اڳاں تھیا۔ ہک تاں جیڑھا میرا کیمرہ مین، میرا ویور چھوٹا بھرا ہے، غصہ نہیں کرݨا کیونکہ نواں نواں ہی وے، ایکوں صحیح ݙا نہیں وے آندا۔ ایݙے تے سارے غریب لوگاں دی اے جی افطاری ہوندی وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں ݙو کٹ ݙیسوں، سیب خربوزہ وی کٹݨا ہے۔ اے جی افطاری ہوندی ہے سارے سادے لوگاں دی، جیڑھی ممی ڈیڈی ہوندے ہن انہاں دی پتہ نہیں فینسی افطاری ہوندی ہے۔ میں تاں سادہ کلچر ݙکھاوݨا ہے نا، اس وجہ تے سادی افطاری کرائی ہے۔ پچھا نہ ونڄ، اڳاں تھیا بڑا کیمرہ مین سی ہی وی ویڈیو بلر آسی یار۔ اے ݙیکھ، اے سیب تھی چکے کٹیچ، ݙیہدے پئے، اے سیب ڳیا کٹا۔ بسم اللہ الرحمن۔ ایندے وچ تھوڑی جئی اساں کھنجور گھت ݙیسوں۔ ایݙے ݙیکھو، اے اساں ڈال ݙیسوں کھنجور، ݙیہدے پئے۔ اساں ہک ہک کٹ ݙیسوں خربوزہ۔ آئے ہائے، میں کیونکہ پکوڑے سموسے کھاندا کونا، کیونکہ میکوں او چنڳے نہیں لڳدے، تے میں افطاری واسطے ہوندے مزے دے، میکوں پر او اچھے نہیں لڳدے پکوڑے سموسے۔ تے روک ݙے ویڈیو۔ فائنلی ویور ہݨ اساں کٹیندے پئے ہیں خربوزہ۔ خربوزہ میری فیورٹ، فیورٹ میری ماہ رمضان دے وچ ہوندی وے کھنجور۔ کھنجور میکوں ٻہوں پسند ہے۔ اے اساں ݙتا ہے خربوزہ کٹ، بسم اللہ الرحمن الرحیم۔ اے ساری تھی ڳئے وے دیہاتی لوگاں دی ڈش تیار افطاری دی تے سادہ پاݨی، کیونکہ میکوں جامہ شیریں وی ایݙی پسند کونی۔ روک ݙے کے۔ افطاری دے وچ تقریباً 2 منٹ رہ چکے ہن، ݙیہدے پئے ہو ٹائم 6۔ ویور ہک ڳالھ یاد ہے کہ ݙیکھدے پئے وے روزے کھولݨ دا بندے دے اڳوں سارا سامان پیا ہوندا، جے توݨی اللہ پاک دی اجازت نہ تھیوے او توݨی بندہ روزہ نہیں کھول سڳدا۔ میں اس ݙیکھ کے حیران تھیا بڑا قسم بس، جے توݨی رب پاک the order نہ تھیوے کوئی کم وی نہیں وے تھیندا۔ ویور روزے افطار تھیوݨ the time تھی چکا ہے، پہلے دعا منگدے ہیں۔ فائنلی کوک وڳ چکی ہے روزے آلی، تساں افطار کرݨے تاں کر گھنو، ساݙا روزہ افطار تھی ڳیا۔ غریب روزہ افطار کیویں کریندن او تہاکوں اڄ میں ݙکھائے۔ اے ہاوے غریباں دا روزہ افطار تھیوݨ دا طریقہ، ٹھیک ہے نا؟ الحمدللہ ویور، روزہ افطار کرݨ دے بعد اذان the time تھی چکے، اذان ݙیندے، سامݨے آندی پئی مسجد دے وچ اذان، ڄل کے نماز ادا کرینے۔ ویور، چار چودھاروں رونقاں ہن ماہ رمضان دیاں، خوشیاں ہن، کیونکہ آ چکا ہے پیارا برکتاں والا مہینہ ماہ رمضان۔ اساں ویندے پئے ہوں، میں ویندا پیا ترابیاں پڑھݨ، کیونکہ میرے اکھیاں دے وچ لائٹ پوندی ودی ہے، میکوں اڳوں کجھ ݙسدی نہیں، کئی چیز دے وچ ونڄ لڳا، میرا قصور نہ ہوسی۔ ݙیہدے تے کافی سارا اڳوں اندھارا ہے، اور سامݨے لائٹ تہاکوں نظر آندی پئی ہوسی، اس جا تے ساݙی مسجد، اتھاں ڄل کے میں ڄل کے ترابیاں پڑھدے ہیں یار۔ مسجد دے وچ اپݨے اتنا سکون آندا ہے نا دل کوں، سارے علاقے والے آ ویندے نے مسجد دے وچ، ساݙا استاد صاحب وی ساݙے علاقے دا ہے، او آ ویندا ہے۔ چنڳیاں اچھے دے طریقے نال ترابیاں پڑھدے ہیں، اللہ دا ذکر کریندے ہیں، پچھے وت گھر آ کے سمدے ہیں۔ سامݨے تقریباً تھوڑا جیہا فاصلہ ہے ساݙے گھراں دے نال ہی مسجد ہے، اڳے تہاکوں میں ولاگ دے وچ ݙکھایا ہویا ہے۔